Remobara Zouina, on a réussi à renverser le match. C'est notre côté, c'est notre côté fort, comme on dit. On a été bon, la source de caractère. On a été bon, on a tenu. Et malgré le premier but, on a réussi à renverser. Donc franchement, je suis content de l'équipe. Et pour le man of the match, c'est un honneur. C'est un honneur et je suis content. Il faut se concentrer sur le prochain match. Dès demain, on se concentre en entraînement demain. Donc on a vu qu'ils ont gagné contre la Tunisie. Donc franchement, on va se concentrer, on va prendre match par match et on va essayer d'aller le plus loin possible, Inch'Allah. اول حاجه كنا عارفين الماتش ما يكون سهل. الحمد لله كنبغي نشكر الدراري على الروح القتاليه ديالهم. اهم حاجه هو 3 بوين كيدفعنا حافز كبير، وكيف كنقولوا بعضياتنا عارفين شنو كيتسنانا، واهم حاجه عارفين المسؤوليه اللي علينا باش ان شاء الله نفرحوا الشعب المغربي ان شاء الله. الماتش الجاي غنوجدوا ليه كيف هذا الماتش اللي داز، ونوجدوا اكثر، وان شاء الله كنتمناو نديروا نتيجه ايجابيه باش كيف كنقول لك حنا جايين هنا قبل الدرابو باش نفرحوا الشعب المغربي ان شاء الله بيكون الخير. دخلنا الماتش اننا باغيين نربحوا، كما كتشوفوا اننا باغيين نربحوا. الماتش عرفنا ما غيكون سهل، الحمد لله كما قلتي 3 بوين. الماتش كان صعيب علينا، تمارك عندنا البيت الاول، ولكن بالقوه ديال الدراري ان الدراري ما حطوش يديهم، والحمد لله تمكنا من نربحوا. ودابا نفكروا ان شاء الله في الماتش الثاني اللي غيكون صعيب حتى هو ضد المنتخب النيجيري، وان شاء الله حتى هو نربحوه ونتكلاسيو في بروميير بلاص ان شاء الله.